شہباز شریف ءَ گوشتگ کہ ہرچ وڑیں کمک سیاسی حکومت ءُ آئینی ادارہانی نیام ءَ مروچی ءَ آ ماں وتی 40 سال ءِ سیاسی کیریئر ءَ پیسرا نہ دیستگ۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءَ علماء ءُ مشائخ کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ ملک ءِ گہتریں مفاد ءَ آرمی چیف ءُ حکومت ءِ اشتراک رول ماڈلے۔ آئی ءَ گوشتگ کہ ملک ءَ درپیش معاشی چیلنجز ءِ دیمپانی ءَ فتنہ کنوک ءَ اسلامی تاریخ ءَ تباہ کن کردار ادا کتگ۔ ہما مردم کہ یک نیمگ ءَ پاکستانی بوہگ ءِ دعوی کناں ءُ دومی نیمگ ءَ پاکستان ءَ گوں دشمنی کناں، مارا آہانی مقابلہ کنگی ایں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ سرا دروگیں ءُ زاہ ءُ بدیں پروپیگنڈا الگ ایں، شہدا فوجیانی بے حرمتی بوہگ ایں، 9 مئی ءَ چہ گیشیں دلپروش ویل ملکی راجدفتری ءَ نہ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ علماء ءَ لوٹی کہ ملک ءَ بہر ءُ بانگ کنوکانی ہلاف توار چست بکناں، ملک ءَ دیمروئی ءُ وشحالی ءِ نیمگ ءَ بہ براں۔ مزن وزیر ءَ اے ہم گوشتگ کہ منا ہچ وڑیں خوشی نہ بوہگ ءَ کہ ما I am F programme ءِ نیمگ ءَ روگ ءَ ایں، اے یک مجبوری یے کہ ملک معاشی وڑا محکم جوڑ کنگی۔ لین ءِ درگت ءَ گپ کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ 200 ءَ چہ 500 یونٹ داں لین کارمرز کنوکیں لوگی صارفین ءِ سرا باز مزنیں بہرے۔ نواز شریف، آرمی چیف، اتحادی راہشوناں چہ شور ءُ صلاح بوہگ ءَ، زوت مئے ءُ مئے کمیٹی ءِ نیام ءَ گند ءُ نند ءَ شور ءُ صلاح بی۔ شہباز شریف ءَ اے ہم گوشتگ کہ امیت کہ اے معاملہ ءَ نیزکاریں مہلوک ءَ گرانیں لہن ءَ چہ ریلیف رسی، شپ ءُ روچ کوشست برجاہ ایں۔ وش نیوز، اسلام آباد۔